اذا نظر قبل يمينه ضحك، واذا نظر قبل يساره بكى، فقال: مرحبا بالنبي الصالح والابن الصالح. قلت لجبريل: من هذا؟ قال: هذا آدم، وهذه الأسودة عن يمينه وشماله نسم بنيه، فأهل اليمين منهم أهل الجنة، والأسودة التي عن شماله أهل النار. فإذا نظر عن يمينه ضحك، وإذا نظر قبل شماله بكى، حتى عرج بي إلى السماء الثانية، إلى السماء الثانية، فقال لخازنها: افتح. فقال له خازنها مثل ما قال الأول، ففتح. قال أنس. فی الحال تا ہمدا اے حدیث ءِ ترجمہ کنیں و پدا انشاءاللہ بحث ءَ چہ ہمدا دیما بریں۔ دا فرمان کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ فرج عن سقف بیتی وانا بمکہ، وقتی کہ مکہ مکرمہ آئے تو ہما یعنی چہ ہجرت ءَ پیش منی لوگے سربان پچ کنگ بو، یعنی چہ دروازگی و کھڑکی و راہ و رہبندی نا، ہما لوگے سقف و سربان چہ ہمودا پچ کنگ بوت و جبریل علیہ السلام ایر کپت۔ جبریل کہ ایر کپت، اہت منیا و ففرج صدری، منی سینگی تل دات، پچی کو منی سینگ۔ سینگی کہ پچ کو، ثم غسله بماء زمزم، منی سینگ آرے گوں زمزم آپا ششت۔ آپ شودگا و بعد، ثم جاء بطست من ذهب، پدا سہرے یک تشتی آورتی۔ تشت ما شما ہم تشت گوشیں۔ سہرے یک مزنیں تالے۔ سہرے تشتے آورتی کہ آ چی ات؟ ممتلئ حکمة و ایمانا، کہ اے سہرے تشت چہ ایمان و دانائی و حکمتا پر ات۔ چہ اندازہ ات؟ چہ کہ اللہ رسول را ایمان و علم دوئینانی اندازہ اعتبار چہ امت باز دیما تر۔ فافرغه فی صدری، منی سینگ پچیں، سہر تشتی کہ چہ دانائی و چہ ایمان پر ات آورت منی سینگ تہا ایر رہت، خالی کو۔ ثم اطبق، پدا منی سینگی پیسرے پیما برابر کو۔ چہ اشی و رند، ثم اخذ بیدی، جبریل علیہ السلام چہ دو رند منی دست گپت و برنگ۔ فعرج بی الی السماء الدنیا، من گوں تو زرتے و ہمیں آسمان کہ میں شمئے دیمائیں، ایشرا گوشن سماء الدنیا، ولقد زینا السماء الدنیا بمصابیح، ہمیں دنیائے آسمان طرف من زرتے و سر کپان۔ فلما جئت الی السماء الدنیا، وقتی کہ دنیا آسمان شاہدرے حد تک ما سر بوتیں، من رستوں، قال جبریل لخازن السماء افتح، جبریل علیہ السلام ہمیں دروازہ پان را و اے چوکیدار را و ہمیں نگہوان را گوشتی کہ دروازہ پچ کن۔ گڑا آئی جست کو کہ من هذا، تو کئے کہ من دروازگ پچ کناں؟ قال هذا جبریل۔ گوشتی من جبریل۔ قال هل معك احد؟ پدا آئی جست کو کہ واجہ تو ایوکے، ترا ہمراہی گوں؟